وکھری ڳیا۔ اے چینل کوں ݙٹھا رہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرݨا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں مسلسل ویڈیوز دے وچ ناخوشگوار واقعے دی اطلاع تہاکوں کریندا پیاں، اوندے وچ ہک ٻیا اضافہ اڄ سویرے سویرے تھی ڳئے۔ ساݙے نال درخواست جمال خان دا علاقہ ہے، چھوریا سیفن اوکوں آکھیا ویندا ہے۔ ساݙے علاقے دی ہک معروف محترم برادری لنڈ برادری وسدی ہے۔ لنڈ برادری دی ہک معروف سماجی، سیاسی اور ذمہ دار شخصیت، جنہیں دا بدقسمتی نال کوئی ݙیڈھ ݙو مہینے پہلے انتقال تھی ڳیا۔ رات کجھ شر پسند لوگ آئن، انہیں دے سیکیورٹی گارڈ دے سینے دے اتے پسٹل رکھ کے گھر دے اندر داخل تھی ڳن۔ انہیں دیاں ذاتی استعمال اچ آوݨ والیاں ترائے گاڑیاں جیڑھیاں گھر پارک تھیاں کھڑیاں ہن، انہیں دے اتے پٹرول سٹ کے انہیں کوں بھا لا ݙتی نے اور او گاڑیاں جھلس کریں ختم تھی ڳیاں۔ ہݨ مالی نقصان ہووے یا جانی نقصان ہووے، اللہ ساریاں کوں بچاوے اوندے کنے۔ کیا انسان the value ایہا رہ ڳئی ہے کہ او 30,000 روپے ہوون ہی اپݨے، اوندی خاطر جان ݙے ݙیوے؟ یا تہاکوں کہیں نال ضد ہے، کاوڑ ہے، تساں ونڄ کے بے جان گاڑیاں کوں نذر آتش کر ݙیو، کیا تہاݙی روح کوں سکون ملدے ایسے کمیں نال؟ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان بھرا کوں جانی یا مالی نقصان کنے محفوظ رکھے۔ بیسیکلی اے معاشرے دے وچ عدم برداشت دا پہلو ہے، جیڑھا ساݙے سامݨے ڈے بائی ڈے آندا ویندے۔ میݙی اپݨی موٹر سائیکل ہے، میں اپݨے پیسے نال گھدی ہے، اوندے تے چڑھیا وداں، کہیں کوں حق ہے کہ او پسٹل رکھ کریں میݙے سینے دے اتے میݙی او 2 لکھ روپے دی، 1.5 لکھ روپے دی چیز کھس کے گھن ونڄے؟ بھلا میں نہ ݙیواں تاں میکوں گولی وی مار ݙیوے۔ اے ملک پاکستان جیڑھا لا الہ الا اللہ دی بنیاد دے اتے بݨیا، 27 رمضان کوں معرض وجود اچ آیا۔ اے ملک پاکستان ویندا کیڑھے پاسے پئے؟ ایندے حکمران ساری دنیا دا وزٹ کریندن، ساری دنیا ٹردن پھردن، انہیں دے رولز ریگولیشن ݙیہدن، لیکن کہیں کوں دل دے وچ اے حسرت پیدا نہیں تھی کہ میں پاکستان کوں ایہو جہاں بݨاواں جیویں ساݙے نوجوان شودے پردیس دے وچ رلدے ودن روزی روٹی دے واسطے، ایویں ٻنہیں ملکیں دے لوگ ساݙے ملک دے وچ آون۔ کوئی تے اٹھے اپݨا ناں بݨاوݨ واسطے رول امپلیمنٹ کرے۔ اچھا، اے وی ہک حقیقت ہے کہ پاکستان دی عوام سب کنے زیادہ قربانیاں ݙیندی ہے، اور جیڑھے ویلے وی قربانی منگݨ دا سوال آندے، واحد جملہ ہے، عوام کوں قربانی ݙیوݨی پوسی۔ ہوں عوام کوں جیڑھی 10 کلو اٹے دے خاطر پیریں دے وچ دفڑیج کے مر ویندی ہے۔ ہوں عوام کوں جیڑھے اپݨے ٻال وچیندے ودن بکھ کنے، ہوں عوام کوں جنہیں کنوں کفن دے پیسے کائنی ہوندے۔ قربانی اوکھے سوکھے ویلے اوہا عوام ݙیوے۔ میں پڑھدا پیام ہک مضمون، جمہوریت دے ثمرات۔ اوندے وچ اے ݙسایا ڳئے کہ تہاݙے جیڑھے اسمبلی نمائندگان ہن، بلوچستان چارے صوبے دیاں اسمبلیاں اور اوندے بعد سینیٹرز، قومی اسمبلی دے ممبران، انہیں دی صرف تنخواہ دی مد دے وچ 35.5 ارب سالانہ پیسہ ویندے قومی خزانے چوں۔ او پیسہ او تہاݙا ہے، جیڑھا ماچس گھندو اوندے تے ٹیکس ݙیندو، جیڑھا صابݨ گھندو اوندے تے ٹیکس ݙیندو، یا کہیں وی مادے تے ٹیکس ݙیندو، اے او پیسہ ہے۔ اچھا، اے صرف انہیں دیاں تنخواہیں ہن۔ انہیں سارے دے مراعات کوں جیڑھے پٹرول دی صورت اچ ہن، جیڑھے بجلی دی صورت اچ ہن، جیڑھے ہوائی ٹکٹیں دی صورت اچ ہن، جیڑھے علاج معالجے دی صورت دے وچ ہن، انہیں کوں اگر شمار کرو تاں تقریباً 85 ارب ہک سال دا انہیں دے پھٹیں تے لڳ ویندے۔ او کہیں بندے آکھیا کہ پاکستان امیریں دا قبرستان ہے۔ سچی ڳالھ اوں آکھی ہئی۔ اے اندن ساݙے اتے رول کریندن۔ رول کر کراہیں جیڑھے ویلے حکمرانی مکی، انہیں کوں پاکستان نال غرض نہیں رہ ویندی۔ اے مݙی چیندن، انہیں دے گھر کھڑن تے فیملیز ٻاہر سیٹل ہن، ٻال اتھائیں پڑھدے پن، صرف جہاز دی ٹکٹ گھنݨی، اتھائیں ونڄ کے ٻہہ تھیوݨے۔ جیویں تازہ ترین مثال تہاݙے اڳوں جنرل پرویز مشرف صاحب دی ہے۔ کیوں پاکستان کوں ایں اہل نہیں بݨایا ڳیا کہ ترائے دفعہ دے وزیر اعظم میاں نواز شریف دی بیگم دا علاج لندن اچ تھیندے، اتھاں نہیں تھیندا؟ میاں نواز شریف صاحب خود اپݨا علاج کرݨ واسطے لندن ویندن۔ کیا اے چیزاں پاسیبل پاکستان اچ کائنی؟ پاکستان ہیں کرۂ ارض دے اتے کائنی؟ پاکستان کوں انگلینڈ دے انسانیں جیہے انسان کائنی چلیندے؟ کیا روشن دماغ لوگ تہاݙے ملک دے وچ تھوڑے تھی ڳن؟ کیا اے سٹرکچر تساں کریئیٹ نہیں کر سڳدے؟ تساں صرف نسل در نسل ساݙے اتے حکمرانی کرݨی ہے، اساݙے اتے رول کرݨے۔ ہݨ ٻہوں سارے ایسے سیاستدان ہن جنہاں دیاں ڈوئل نیشنلٹیز ہن۔ او سیاست کوں چھوڑ ݙیندن، او اپݨی نیشنلٹی ٻاہرلے ملک دی نہیں چھوڑیندے۔ اساں اتھائیں ونڄ رہسوں۔ ہݨ ہک آدمی جیڑھا مکان دی چھت دے اتے ٻیٹھے تے میں اتھاں تلے بھوئیں دے اتے کھڑاں، جیڑھی چیز میں ݙیکھ سڳساں ایݙو اوݙو، اوں کنے بہتر او آدمی ݙیکھ سڳسی جیڑھا مکان دی چھت دے اتے ٻیٹھے، کیونکہ او اچائی تے ٻیٹھے، اچا ٻہہ کریں سب کجھ آسانی نال ݙیکھ سڳدے۔ اونکوں حقائق دا ادراک ہے۔ پاکستان دے وچ سب کنے اچا عہدہ، سب کنے طاقتور عہدہ کیا ہے؟ ساݙا چیف آف آرمی سٹاف۔ ہیں ویلے چار پنج ساݙے retired chief of army staff ہن جیڑھے او ٻاہرلے ملک رہندے پن، کیونکہ او ملک کوں اچائی تے ٻہہ کریں ݙیکھ ڳن۔ انہیں دا ذہن تسلیم نہیں کریندا کہ پاکستان رہݨ دے قابل ملک ہے۔ ہیں واسطے او اپݨا مݙی بسترا ٻدھ کریں ٻاہروں ڳئے ٻیٹھن۔ ساݙے او نوجوان جیڑھے شودے ٻاہر ایکسیڈنٹس دے وچ فوت تھی ویندن، پردیس دے وچ جان اللہ کوں ݙے ݙیندن، اتھاں ٻڈھڑے پیو ماء انہاں دے ورثا شودے لاش دی انتظار وچ ایئرپورٹیں تے کھڑے رہندن۔ ساݙے حکمرانیں کوں شرم نہیں آندا۔ روٹی، کپڑا، مکان پاکستان دے عوام دی اڄ شدید ترین ڈیمانڈ ہے۔ اے کیوں ہے آخر سارا کجھ؟ اساں محفوظ کیوں کینسے؟ دبئی دا حکمران ہے شیخ محمد، تہاکوں روڈیں دے اتے پھردا ہویا نظرسی، سیکیورٹی دا کوئی پروٹوکول کائنا ہوسی۔ صرف گاڑی دے نمبر کنوں شناخت تھیسی کہ اے شیخ ویندا پئے۔ اوندے گھر دے مین گیٹ تک تساں ونڄ سڳدو۔ کل میݙا ہک نوجوان ہے دبئی دے وچوں واپس، اونکوں ملتان ایئرپورٹ تے گھنݨ ڳیوں۔ جیڑھے روڈ ݙو منہ کریندا، اے روڈ بند ہے سئیں۔ کیوں سئیں؟ او پی ایس ایل تھیندا پئے، اوندے میچیں دے سلسلے ٹیم ٹپݨے اتھوں، تاہوں روٹ لڳا پئے۔ او شودے اوݙے ڳئن، وت او روڈ بند، اوݙے ڳئن، وت او روڈ بند۔ جتھوں راہ ملسی او ویسن۔ یار، کم آن۔ ملک کوں ہک جنگل نہ بݨاؤ۔ ایسے انتظامات کرو کہ جیندے تحت انہیں ساریاں چیزیں دی ضرورت نہ پوے۔ ہک ݙینہوار وزیر اعظم پاکستان دے ملک معراج خالد ٹریفک دے وچ پھس ڳئے۔ روٹ لڳا پئے، پولیس والے کھڑے ہن، روڈ بند ہے۔ ہݨ او کھڑے کھڑے اتھاؤں ہک اہلکار کوں سݙیے نے جیڑھا نال کھڑا ہا۔ او سنڄاتا کائنی اہلکار کہ اے وزیر اعظم پاکستان ٻیٹھے۔ جیڑھے ویلے او نیڑے آئے ہن، کاکا، اے روڈ کیوں بند ہے، ٹریفک کیوں بند ہے؟ اوں آکھیا سئیں گورنر صاحب گزرݨے، انہیں the root لڳا پئے۔ تے کوئی گھنٹے تک او اتھوں گزرسن، سڑک پہلے بند ہے، بلاک ہے، سارے لوگ کھڑن تھئے، تہاکوں وی کھڑݨا پوسی۔ اوں اپݨی شناخت ظاہر کائنی کیتی۔ جیڑھے ویلے او اہلکار ہٹے، اوں ویلے فون کیتے گورنر صاحب کوں ہیں سئیں کیرلے آؤسو، جلدی آؤ، ٹپ ونڄو، میں ہی تہاݙے روٹ دی بھینٹ چڑھیا کھڑاں، ٹریفک دے وچ پھسیا کھڑاں۔ او اڳوں کھلݨ پئے ڳئے، سئیں تہاکوں ہک گھنٹہ کھڑݨا پوسی، میکوں تھوڑا گھنٹہ دیر ہے اتھوں ٹپݨ اچ۔ اے ہے ساݙے ملک دا حال۔ میں تہاکوں ݙکھایا اپݨی ویڈیو دے وچ جنرل باجوہ صاحب دبئی دے ہک چیئرنگ کراس دے اتے کھڑے ہن تے اشارہ بند تھیوݨ دا انتظار پئے کریندے ہن۔ ہک آپ، ہک بندہ نال کھڑا، اونکوں کوئی کھا ڳیا اتھاں۔ اوہی تاں ملک ہے جتھاں کوئی کہیں کوں کجھ آکھ نہیں سڳدا۔ کاش کہ ایہ صورت حال ساݙے ملک پیارے پاکستان دے وچ پیدا تھی ونڄے۔ اچھا، دبئی رہݨ والے یا سعودیہ رہݨ والے دوست ایں ڳالھ دی تائید کریسن، کالے پہاڑ ہن یار۔ دبئی دے وچ ݙینہہ سارا دھوڑ ابھردی ہے، ریت ہے، کالی رمل ہے، کچھ کائنی۔ انہیں کولوں اپݨا پیوݨ دا پاݨی کائنی۔ تساں لاہور کنوں ٻاہو، کراچی تک ونڄو پئے، روڈ دے ݙونہائیں پاسوں کھیت نہ مکسن۔ جبکہ انہیں ملکیں دے تاں کتھائیں کوئی 1 ایکڑ دا، 2 ایکڑ دا کھیت کوئی ملسی، نظر آوسی، نظر آوسی نہ تاں سارا بر بیابان ہے۔ اساݙے ملک دے وچ سمندر ہے، اساݙے ملک دے وچ صحرا ہے، اساݙے ملک دے وچ پہاڑ ہن، اساݙے ملک دے وچ دریا ہن، کیا کائنی ساݙے ملک دے وچ۔ ول وی اے حال ہووے، پچھے میݙا خیال ہے کوئی ساݙے اتے اللہ دی ناراضگی ہے، ٻیا کوئی ریزن کائنی۔ دعا منگو اللہ ساݙے اتے راضی تھیوے تے کوئی انہیں 22، 23 کروڑ لوگیں دے وچوں ہک بندہ اٹھے، جیڑھا ساݙا مسیحا بݨے، جیڑھا ساکوں تحفظ ݙیوے، جیڑھا ساکوں روٹی ݙیوے، کپڑا ݙیوے، مکان ݙیوے۔ اللہ پاکستان دی خیر فرماوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ جیندے ہوسوں تاں ولا کل ملسوں نویں ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔